ناظرين ڪوٽ ڏيجي ۾ لاڪ ڊائون سبب درزين جو ڪاروبار ٺپ ٿي ويو آهي ان حوالي سان وڊيو لنڪ تي موجود آهي پرويز گوپانگ جي پرويز. سنڌ حڪومت جي حڪم تحت ڪوٽ ڏيجي ۾ به لاڪ ڊائون جي صورتحال برقرار آهي جيئن ته لاڪ ڊائون جي حوالي سان جيڪي ڪاروباري طبقو آهي اهو زياده متاثر ٿيو آهي جيئن ته رمضان شريف ۽ عيد جي هجڻ جي ڪري عيد نزديڪ هجڻ جي ڪري جيڪو هتي درزي طبقو آهي انهن جو ڪاروبار زياده ۾ زياده متاثر ٿيو آهي جيئن ته درزي طبقو عيد جي ڪري ان جو ڪاروبار ۽ ان جو جيڪو ڌنڌو هوندو آهي اهو تمام تيزي سان هلندو آهي پر جيڪا لاڪ ڊائون جي صورتحال سبب جيڪو ڪپڙي جو دڪان بند آهي يا جيڪي مزدور طبقو جيڪو مزدوري کان محروم آهي ان جي لاء انهن هن مهل تائين عيد جي خريداري نه ڪئي آهي ان جي لاء جيڪو درزي طبقو آهي انهن جي ڪاروبار تمام گهڻو متاثر ٿيو آهي جيئن ته شهر جي صورتحال سان ته درزي جي طب طبقي کان علاوه ٻيا به ڪاروبار جيڪي آهن اهي به گهڻا متاثر ٿيا آهن پر جيڪو هي لاڪ ڊائون جيڪو آهي رمضان جي صورتحال ۽ عيد جي نزديڪي جي ٽائيم اچي ويو آهي ان جي حوالي سان جيڪو درزي طبقو آهي اهو تمام گهڻو متاثر ٿيو آهي جيئن ته توهان فوٽيج ۾ ڏسي به سگهو ٿا جيڪي درزين جا دڪان آهن اتي ڪم تمام ٺپ بند آهي ۽ اتي جيڪا رونق به ڪونهي ۽ درزي جيڪي آهن اهي واندا ويٺا آهن ۽ بي روزگار ويٺا آهن ۽ اهڙي حساب سان ڪپڙي جو دڪان بند هجڻ جي ڪري درزين جي ڪاروبار کي تمام گهڻو ڌڪ لڳو آهي ۽ جيئن رمضان جي به صورتحال آهي جيئن ته خريداري شهرين خريداري اڃا تائين نه ڪئي آهي ۽ شهر جيڪو آهي اهو بند لڳو پيو آهي خاص ڪري جيڪو ڪپڙي جو دڪان آهي اهي به بند پيا آهن ان جي لاء درزين جي ڪاروبار کي تمام گهڻو ڌڪ لڳو آهي ۽ جيڪي درزي آهن اهي اهي بيروزگار ويٺا آهن ۽ عيد نزديڪ هجڻ جي ڪري ٻين مزدورن طبقي سميت درزي به جيڪي آهن اهي به بيروزگاري واري صورتحال کي منهن ڏئي رهيا آهن جي.